بكم في قناة صوت. في تطور جديد يعكس تعقيد المشهد في المنطقة، تقف صواريخ الحوثيين كعامل مؤثر يغير معادلات الحياة اليومية داخل الكيان الصهيوني. في تقارير صادمة وصفت صحف الاحتلال المجتمع بأنه يعيش حالة من الفوضى، أو كما أسمتها حياة الزومبي. ليال مضطربة وأيام لا تعرف الاستقرار، إنذارات تطلق في عمق الليل، وسكان يركضون مذعورين نحو الملاجئ. 50 مصاباً فقط في محاولات الهروب من الخطر، واضطرابات تطال كل تفاصيل الحياة اليومية من النوم وحتى العمل، كما تؤكد صحيفة يديعوت أحرونوت. ولمزيد من التفاصيل نستمع لمعتز مطر. صواريخ الحوثيين عاملة غضب كبير، والإعلام العبري بيقول إن الصواريخ حولتنا لزومبي، عشان إحنا كل يوم بالليل تضرب صفارات الإنذار فكل واحد يحاول يهرب. 50 واحد أصيبوا بسبب محاولات الهروب للملاجئ. الإعلام العبري بيقول أن الصواريخ حولت المجتمع داخل الكيان لزومبي طبقا لصحيفة يديعوت أحرونوت. هكذا استخدمت اللفظ حصرا، حولتنا لزومبي، حولونا إلى زومبي. ماذا نفعل بانتهاك النوم؟ نام، اصحى على صفات انذار، اجري على الملاجئ. الليلة الرابعة في أسبوع يفسد فيها الحوثيون نومنا ويعطلون جدوى الأعمال. عندما ينقطع تسلسل اليوم خاصة لفترة طويلة، لذلك له ضرره ولا توجد حكمة. المستوطنين بيقوموا مذعورين كل ليلة، وده معطل الحياة اليومية. في نفس الوقت اللي خرج فيه المتحدث العسكري السابق ران كوخاف وقال ان التصريحات بتاعت التهديد والوعيد لن تجدي نفعا. אני חושב שהאמירות הקוטביות האלה של אם ממש נראה להם מה זה באים בחוזקה, אז יפרוץ פה השלום וכל 100 החטופים יחזרו הביתה, חני קציר שנפטרה הלילה תהיה בריאה ושלמה, וכל בעיותינו ייפתרו, כי נכה בהם בחוזקה. אבל אוקיי, רנקו, אבל מה האלטרנטיבה? الكلام عن الضربة القاضية وهنسحقهم وهنعملهم، كلام عن الضربة القاضية مع اليمن لن يجدي نفعا. האלטרנטיבה מול החות'ים, אתה יודע, אתה גם לא באיזה מין משא ומתן, אתה מקסימום יכול ללכת לראש הנחש ולפתור את הסיפור האיראני, ואולי ללכת פה למהלך רחב יותר שמחזק את הכוחות המתונים. אבל שנייה עניינית רגע לשאלה, יש פה איזו תגובת חסר של ישראל אל מול השיגורים מתימן? לדעתך? אני חושב שהשיח של התגובה הוא שיח לא מתאים, לא בהקשרי החות'ים בתימן ולא בהקשרי האיראנים בפרס. اليمن مش هترفع الراية البيضاء ومش هيصوتوا لنا في الكنيست، والموضوع صعب جدا. אז מה כן? אז בואו נדבר על מה כן. אני רוצה להסביר. במקום פינג פונג, כפי שאנחנו עושים לפעמים בלבנון ובעזה, שזה פה מעבר לדלת, מעבר לנתיבות וסדרות או מעבר למטולה ונהריה, תימן, צנע וטהרן באיראן, זה לא שיח של תגובה. אנחנו במאבק, צריך להיות מערכה ימית ואווירית, חשאית ודיפלומטית מתמשכת כנגד ההתגרענות האיראנית וכנגד ההתחמשות וכנגד השיגורים שלהם מאיראן ומתימן כנגדנו. לא בתגובה ניצחת ולא חד פעמית, זאת מלחמה ארוכה, מתמשכת, היא לא תסתיים לא בתגובה כזאת, ואנחנו לא נדע שהיא תסתיים, דודי, כשפתאום ייפסקו והחות'ים ירימו דגל לבן ויצביעו לבחירות הבאות בכנסת ישראל. זה לא המצב, זה לא... طب والحل؟ قال لك انهاء الحرب فورا في غزة، ده اللي هيوقف اليمنيين. ואין שום דבר שיפתור את הבעיה הזאת באופן מוחלט, לא ניצחון מוחלט והכאה מוחלטת ולא תגובה ניצחת חד ולתמיד. דרך אגב, החות'ים אומרים שהם יפסיקו את השיגורים כשאנחנו נצא ונסיים את המלחמה בעזה. אז אולי זאת צריכה להיות הפתרון. لا تنسوا دعم قناة صوت بالاشتراك والإعجاب والتعليق، ولا تنسوا تفعيل جرس التنبيهات